عليك. علي اكبر گھوڑے تے چڑھے امام عادل گھوڑا چور. علی اکبر کچھ فاصلے تے گئے پر میں نے لواگا روک. جی بسم اللہ میں لوکر بھائی پیادے جو کیویں چڑھے کئی دفعہ ملمون تسا میرے کول سنے ہی واسطے تفصیل نال تا نہیں پڑھنا جو ترے مکانی ہیں ہی کوہاں تا تفصیل نال پڑھا ہن جیویں جیویں حصہ سی جیڑا میرے حصے دا دکھے میں سنے سا جیڑے بھائی دے حصے دا دکھے سنے سا میں آدھاراں نا ستاراں وی دے ستاراں نہیں قبلہ جعفر لکھ دین اٹھاراں وی دے غیرت والے گھوڑے تے چڑھاوے آکھ باتیں پتر دے ہاتھ دے کیا کیا لہے میں کو ہاتھ چمر لے میرے نانے دیا انگلی میں ہیں او میرے نانے دے ہاتھی میں ہیں جی بسم اللہ بطیم آم گھوڑے تے چڑھائے وقت کھنے لیا آخری دفعہ علی اکبر کہ بابا جان نولیا میرے امام آدھے لگاون بابا تے رکیں دے کیوں سیاد آدھے جیویں تم میرا پتر آجیویں تیرا ہوں گا تو گڑڑا ہوں میں آؤ کم آؤ دو ٹوریں آتھ کو پتہ لگیا جو جوان کیویں ٹریں دے ہن وعدہ پیا کرے نہ لگاون ہن تے کو نسرے سا علی اکبر گھوڑا ٹورے غیرت والے امام نے ٹرنا شروع کیتے علی اکبر گھوڑا تیز ٹورے امام نے تیز ٹرنا شروع کیتے علی اکبر مزید گھوڑا تیز بجائے شبیر امام لہاو کے کمر بدھیے حکل مار کے زمین دو دے کیا دن میرے پیرا چو نکل ونجے میں اکبر دا منہ دیکھاں جی بسم اللہ ہن جڑے بندے ماتم کر کر اوندے پئے ہو تساں تے روندے پئے ہو میرے کول سن کے وین کر کے ماتم کر کے روندے پئے ہو ایو منظر جناب عباس لٹے حکل مار کے دا اکبر واگا رو قرآن جھنڈا دئی او بتول دے پتر دا ماما کھل گئے جی بسم اللہ میں نوکر علی اکبر گھوڑے تو لتھا ہے غیرت تلے ہو بابے دے قدم چمیں آدھے بابا جانی میں نہ رو بابا ای میں نہ رو بابا میں کو رو کے نہ ٹور بابا تیری آنکھیں چاہن جوں دیکھ سا آخری سا تک رون درا سا آوازاں دیا ایویں نہ ٹور میرا امام آدھے اکبر ہی کواری گلا ای اکبر دے منہ دو رٹنے پر میں نے اکبر میرے نانے دی آنکھیں وی آئے میرے نانے دی سونی داڑی وی آئی جتنے بندے رون دے پہ ہونا آپ چڑھے آنے علی اکبر گھوڑا چورے شبیر دی حالت کیڑی ہے کہیں ویلے اکبر دو رے دن کہیں ویلے میدان دو رے دن شبیر رون دے پہن ہن میرے کل پوچھو جو عباس دی حالت کیڑی ہے عباس کہیں ویلے اکبر دو رے دے بات اکبر دے بابے دو رے دے ہن عباس کھڑو نی سگا او زمین تے جھن پیے شبیر دے پیر پکڑ کے آدھے کیوں ٹر دے پتر دی او کانڈ دے دھے ساڈ مار کے پتر والا او میرے فضل کٹو سیدہ دا پڑھدا پیا ہے شبیر دا پتر لہ گیا ہے انجے ترتے ڈبے تو شبیر اٹھیا ہے زہرا دی تھی خیمے تے جھڑی ہے فضا مسلے تے جھڑی ہے روڑ والے او کنا تے شہنشاہ دا کمر تے ہتھ آئے ٹردا دا ایک شامی سپاہی دی کنڈ تے ہتھ لا کے آدا کسے ڈٹھا ہووے اکبر نو مسجد اقصا تو لہندا انج نہیں لہنا جویں امت لہائے معراج تو واپس سیدا دا اکھ
ماتم کرنا میرے اکبر کو مسجد اقصا تو لہندا انج نہیں لہنا اکبر دے گھوڑے نے انکار مارا ہے آزادار جڑے آزادار سید بیٹھے ہو میں نوکر ہاں انہاں دوہاں سیداں دا ایک جملہ پڑھنا ہے پتھر دا جگر تے قابو کر ماتم تیرے مذہب جائز جی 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 ضرور پڑھدا سید دا بن پورا پڑھ سید دا کسے ڈٹا ہوے شبیر دے پتر نے گھوڑے لے گیا کائنات دے سین سادہ نواب تے سونا بچن گھوڑا عقاب واپس ولے میرے آقا نے گھوڑے نو بلائے عقاب گھوڑا ٹورا ہے گھوڑے گردن جھکائی ہے سید نے گھوڑے دی زینے چھت رکھے گھوڑا شبیر دے پیر چوم کیا دے تیری بہن دی دولت شامی نے لہا لئیے میرا بس نہیں چلیا تیرے اکبر نو لگ سانگ ظلم دی شبی ٹوڑی آئے ویکھے کیا جڑے نوجوان ماتمی آئے بیٹھے پیر نجم اللہ حسن شاہ جی دیکھے کیا شبیر ایک فقیر ہے جڑا سرج کا سمار کے آدھے نا یا پینا تے منگیا کیوں ہوئی کن لہ گئے میں پانی گلایا شبیر فرمینل تمہیں کوئی جوان مرائی ودائیں اے سہرہ سیرے آنے دا دشمنے فقیرہ دا میں نہیں مرایا میں لڑدہ ڈٹھا ہے میں بڑیاں جنگہ ڈٹھیاں للی بادشاہ دیاں آج میں اپنی جوانی دے وچ زندگی دے وچ ڈٹھا ہے آج میں جوانی وچ علی نو لڑدا ڈٹھا ہے آدھے کوئی نشانی سیدہ دے سونا بڑا آئی شبیر فرمیندے نے میرا پتر آئی فقیرہ دے میں نہیں مندا اور نشانی گلابی پگ جی کر اور کوئی نشانی گلابی پگ خیمے دروے کے آدھے میں سفید بنائی آئی اللہ جانے مسلمانہ گلابی کر چھوڑی ہو سی فقیر آدھے میں نہیں مندہ شبیر فرمیندر کوئی اور نشانی آدھے سخی بڑا آئی آدھے جنگی تیرے تے کیڑی سخاوت کر گیا ہے آدھے جوڑ جوڑ کے حملے کردہ پی آئی کدھی میں نو جعفر تیار نظر آندہ آئی کدھی حیدر کرار نظر آندہ آئی کدھی میں نو مدینی آرہ باس نظر آندہ آئی اچھا رو کے آدھے تیرے شاگردیاں تاریفہ ہونیاں پیل سید آدھے میرا پتر آئی جنگی تیرے تے کیڑی سخاوت کر گیا شبیر فرمینن کیڑی سخاوت فقیر آدھے میں دوجہ حملے تے جڑدہ گیا دوجہ حملے تھی آیا ہے میری عوضے پیر سے نظر پئی میں کہا تیرا پیر بڑا سونا ہے میں نو مو بکھا تیرا پیر ایڈا سونا ہے میں نو مو بکھا میں نو آدھا ٹبے دے نال بے جا تیران دے پینی میں تے زخمی ہو جاویں میں تے نو ضرور پیر نکھینا میں صدقی یادے میں نچے گھوڑے دیواغی میں مڑیں دائے نقاب ہٹیں دائے